یا اللە سلام علیکم ورحمة اللە بەخێرێن یاخودا هاتینەوە بە challenge ێکی تازە لە channel ی مستەر کۆت challenge ەکە لەسەر سلام علیکم. لێرە چییە؟ بینەران بەخشن کەمێک شێت تەشریفی هەیە. عەیبە. challenge ەکەمان لەسەرەوەیە حەتز لێدانی دەنگی لیوانەکە بە کەوچێک. کەچێک. کەچێک کەچێک. کەس چی؟ هەر کەس زانی باشە هەر کەس نەیزانی مزازاتیشی سەخت لە ئینتزاریە قەیناکە باش surprise باخری فیلمەکە دێنین. پێش ئەوەی دەست پێ بکەیت channel ەکە subscribe کەن لایکی کەن ڤیدیۆکە. comment دانێن سێرێکی سووالیان کردبوو بووە subscribe ەکەمان دەپەڕێ بەوەی کە نەپەڕێوانەی لە دینی ئێران comment دانێن جا subscribe. چاوی ئەمە. چاوی منن بڕۆین. بگرە. چاوەکایم چاوی ڕەشیت وە بەڵێ ئازیزان. سلام. سلامی چی؟ یەک ساعت سڵاو دەکەی قەی ناکرێت. هیچ نییە سڵاو سڵاوی خودایە. کاکە گیانەوە هاتینە گەڵ لیوانەکان. لیوانێکی جدیدمان هەیە خوشکی بەڕێزم لە پشت سەحنەدا دەتەندی ئەوەوە ئەوانەی پێدەکەنی ئەوە پێکەنی ڕا ڕاوەستێ کولە ناتوانم پێ دەکەنی. ئەلحانێ مە دەبێ ئاوە لیوانەکان تەشخیص دەین کە چ دەنگێکی لێیە. دەنگەکانیان فەرقی هەیە. فەرقی هەیە. وەلی چاومان دەبەستین. چاومان دەبێ ببەستین. خۆشەویستان با دەست پێ بکەین. دەست پێ بکەین. کوێ ئەرێ؟ کوێ؟ ئەو بەرەیە ئەو بەرە. ها؟ ئا بڕۆی دەبێ کاک ئامێر. ڕاوست. دەست پێ بکەم؟ وەست. دەیدە. دەیدە. زانیم. ئەکە کەمی. زانیم. هیچ زانیم. نو نمو. ڕاوەستە. دوو فرسەت. یەک دانە. برا برا چوە. دوو فرسەت دوو دوو دوو. ناخێر نییە. دەیگۆڕم ڕیتمەکەی دەگۆڕین. ڕەتی دوو. لێدەوە. لێدەم. جارێکە. دەخن نەبوو کاکە. ئەو یەکی دووڕە. بیگرە. نەم دۆڕانی بۆ لێیدا تۆ لێدە وزان تۆ زای تۆ لێدە. لێدە دەی. دروست. ڕاوەستە سکوت. بڕۆم. ها. ئەوە من کاکە. وەرەمە. کاکە. وەرەمە. کاکە مینۆ بەیتی. ئەوە ڕیتمی ڕاست ڕاست بوو یعنی ئیدی لەوە خوارتر نابێ. ئافەرین. یاک یاک. دەوری چوارم. بێرن بێرن دەدەوە. دەزانم منیش. من زانیم. ئیشتبایە. دروستە. ئەوزای ئەوە ئەوەیە دوایەوە. دەوە. خۆشەویستان دەوری پێنج. لێی دەوە دیسا چاوم نەکردەوە. من نەزانم. کاکە دیار نەبوو. چاوت. خودە. حەمە. نۆرەمە نۆرەم بوو. ئەمتانن. تیای کۆمێنتێک زمان آخر کێ دەزانێت؟ چون لێدا گشتوا لێدا. دروستە. ئەوە ناسا بوو مەڵتە. دەوری شەشەم. دیسان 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 ڕاوەستە. من نادانی دەوە داراوسە سکوت سکوت. دوو جار یەکیان لێ دەدرێ. دادای خێر دایکە. هیکا. کێشە. ئەرێ دوای نەبوو؟ هیدەوە. هەیمەدە. نا. بەک بەک. دروستە. بابی بابم ئەو دەنکیە ئاخر دەنکێک لێ دەدەی. دەوری حەوت. نێوکەت کەوت. هەیدا. کاکە بەرزاوتۆ گەشە. بە خودای دیار نیە هیچ کۆ یعنی هیچ کۆ نابینم. ئاو لەبەر ئێوە کرد. ئەوە دەزانم. بابا ئەو چ بابا شو زانی چۆن من. دەبێ؟ بۆ سێ چوار جار دەنکێک دەخوا. نا من دەزانم الحان تۆ لێی دەبزانم دەزانی. لێ دەبەر ئەساسی بابا ڕیتمەکە یەک. لێی دەم بە یەک جار و دوو جار دەزانی دەنگ یەک. تەغییر دەکا. دەزانی دوو. دەزانی سێ. زووکە. زۆبەت. یەک زووکە زووکە عەیبە وام. تەلاشێکی زۆر چاک بۆ لێو نەبوو. چوار دەکە چوار دەنە بۆ دیکە پێنجمان لێدا کوتی ونی کوتی پێنج دانم لێداوە بە خۆی وای کوت لە دەوری هەشتام ئەویش دەزانم منیش دەزانم چوار دەنە بۆ نۆرەی من بوو بۆ چۆ نۆرەی من هاتوو وەرە کاکە لا دا نەبوو ئافەرین. داخە نۆرەی من بوو نەبوو چوار سێ چوار سێ ئەوە دیسان پارتیە دەوری نۆ ئارام. دەزانم عەلی هەر ئەوەی پێشوو بوو. یا حەمە گیان ئەوە چێ شتا نە پێنج بیکەمە شەشی. پێنج سێ یەک ئاخری دەور دانێ. ماوە ئاخری دانێ. یەک دەور ماوە براکەم دووە بیکەم بە شەشی. کاکە یەک کاکە خۆش بێ ئەو هەر کەسی باتەوە بەرەندێ یاخەوە نەبوو من لە پێشم نا ئەگە تۆ زانی تۆ بەرەندە بە باش یا شەش مساوی دانەی دەوری دەڕۆ. کە دەکەین باش ئەگە تۆ زانی یەکیان لێ ئەمن چاوم نابەستم ئەگە زانیت نامیش چاوم دۆستم شاید دوای تۆ خۆشەویستان دەوری دە دا ئاخرین دانەیە. نجاتم دەبێ. دەوری ئاخرە من دەزانم بیم نە بۆ نەوەی توێە هەو. ئەو مساوی ئازیزان و خۆشەویستان مساوی بوو. مساویە چاش دەنەک ریتمی اشتباه ئازیزان دەوری یازدەمە فیناڵ من دەزانم نوری منیشە دەی. یا یەکیان چاوی لێیە. نە بە یا خدا نەمدیوە. ورچە کردەکە. بەڵێ ئازیزان بە پارتیش هەر وەسەر نەکەوە برای ئازیزمان تا دەختە حاڵیش نەبی ئەوە مەغزە مەغز مەغزی چی بیش دەم هەی ئەوە مەغزە مەغز چیەکە؟ ئەوە مەغز نییە حەمە گیان دیسان مزازە سوتاو سوتاو نازم بودی بێتەوە حەز نازم بەڵێ ئازیزان هاتینەوە لەگەڵتان لە مەجازاتەکەی ئەوڕۆ کاک محەممەد بە کاڵی دای خۆی تێر تێکەڵەوەی کەم تیان هەڵکێشە. دەی دەی ئەوە چ بوو ئەوە حساب نییە هیچ کەش ئەمە وا چوارەمێنە. چاو لە تیژایەکەی هەموو ڕۆ. ئەوە هەموو ڕۆ حساب ئیمە تەنیا دەچیش کەش دەچیش کەش دەچیش کەش یا گاز گازێک لەوە بگرەوە ئەوە دەچیشەکانی نەخۆشینەکەیان خۆی تیژی جنیە کوا تیژە کوا تیژە دای خۆشەویستانی ئازیز channel ەکەمان subscribe بکەن ڤیدیۆکە لایک کەن comment مان بۆ دانێ sub ەکانتان نەپەڕێ دڵێ من خۆشمان دەوێن. دەڵێ هەموو کەس ئاسوودەیت پێ دەبەخشێ یەکێک بە هاتنی یەکێک بە ڕۆیشتنی.